السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، حاضر تھی ڳیاں۔ دوستو، اڄ کل والے جیڑھے اے ݙیہاڑے گزردے پئن، ساݙی پاکستانی پولیس واسطے ٻہوں ہی بھاری ݙیہاڑے چلدے پئن۔ ہک تاں ڈیرہ غازی خان دے بہت ہی زبردست ڈی پی او احمد محی الدین صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، ڈی جی خان اچوں انہاں the transfer تھی ڳئے۔ دوستاں کوں پتہ ہوسی، انہاں دی جاہ تے ایس ایس پی جاوید صاحب تشریف گھن آئن۔ ڈی جی خان والے عوام کوں بہت بڑا اے نقصان ہے۔ یقین کرو بھئی احمد محی الدین صاحب ہک نہایت ہی مخلص، ایماندار تے غریب پرور افسر ہن۔ غریباں دا ساتھ ݙیوݨ والے افسر ہن، جنہاں دے دروازے ہر ٹائم غریباں واسطے کھلے رہندے ہن۔ ݙوجھا دوستو، بشیر احمد بروہی، ایس ایس پی کشمور کندھ کوٹ دا جیڑھا ہئی، اس چارج چھوڑ ݙتا ہے، کراچی لڳا ڳیا۔ اوں چارج کیوں چھوڑا ہے، اوندا وی دوستاں کوں پتہ ہوسی، سوشل میڈیا دے ذریعے پتہ لڳا ہوسی کہ جیڑھا سندھ حکومت دا جیڑھا صوبائی مشیر ہے، اوندے بیٹے کوں وی پروٹوکول واسطے گݙیاں ݙتیاں ہوئیاں ہن۔ ہک سرکاری ویگو ڈالا، نال جناب عالی پولیس دیاں گݙیاں۔ اے وت انہاں تے الزام اے ہے کہ اے کچے دے ڈاکواں کوں اسلحہ سپلائی کرن۔ اتھاں جیڑھلے مخبری تھئی ہے افسران کوں، تاں انہاں چھاپا مارا، ایف I R ہی ݙتی نے۔ مشیر صاحب دے بیٹے کوں گرفتار کیتا نے۔ ہر چیز برآمد ہی تھی ڳئی۔ لیکن تہاکوں پتہ ہے کہ وت ݙاڈھے ݙاڈھے ہوندن۔ جیڑھے اتھوں دے سردار ہن نا، تے چٹ پوش، اے ڈاکواں دے سرپرست ہن۔ اے وت کتھاں چاہندے ہن کہ ڈاکواں دے سرپرستاں کوں کوئی ہتھ گھتے چا، کوئی ایݙی سوکھی ڳالھ تاں ناہی نا۔ بہرحال، رات ہی رات صوبائی مشیر دے بیٹے کوں رہا وی کر ݙتا ڳئے تے جیڑھے افسر ہن، انہاں کوں اتھوں ضلع بدر کر ݙتا ڳئے۔ بھئی تساں تے چھٹی کرو نا، تساں ایݙی وݙی گستاخی کیوں کیتی ہے؟ ہݨ مشیر صاحب آہدا ہے کہ میں ریزائن ݙینداں، جتنے تائیں تحقیقات مکمل نہیں تھیندی اس وقت تک۔ تو دوستو، سرکاری گݙی ہئی، اسلحہ وچ برآمد تھئے، تھیوݨا کے ہے؟ او آکھسن جی اے تاں تھوڑا جتنا اسلحہ چا ݙکھیسن، آکھسن اے تاں سرکاری گݙی ہے تے سرکاری اسلحہ ہے۔ معاملہ اتھائیں ٹھپ تھی ویسی۔ اسے واسطے ایس ایس پی کشمور کندھ کوٹ والے بشیر بروہی صاحب چارج چھوڑ ݙتے، کراچی لڳا۔ اس آکھیا، جیڑھلے اساں کہیں تے ہتھ پیندے ہیں تاں ساکوں ہتھ نہیں پاوݨ ݙیندے۔ اے سرپرست ہن، اے سرپرستی کریندن۔ اس آکھیا، اس حالات دے وچ تاں میں کم ہی نہ کر سڳدا۔ تاں دوستو، تساں آپ اندازہ لا گھنو بھئی کیا حالات ہن۔ شاید دوستاں کوں پتہ ہووے، 1991 دے وچ کراچی دے حالات ٻہوں زیادہ خراب ہن۔ بوری بند لاشاں ملدیاں ہن۔ اس ویلے ایم کیو ایم دے الطاف حسین میاں نواز شریف کوں آکھیا ہئی، آپریشن کرو۔ آپریشن تھیا ہئی، بڑے عقوبت خانے نپے، ڈرل مشیناں نپیاں ہن، جیندے نال زندہ بندے دے وچ سوراخ کریں۔ جیڑھلے آپریشن تھیا، ٻہوں سارا آپریشن تھی ڳیا، کراچی دے وچ امن بحال تھیوݨ لڳ ڳیا، تاں ایم کیو ایم والیاں دی اس ویلے چیخاں نکلدیاں، آپریشن بند کرو، آپریشن بند کرو۔ آپریشن بند تھی ڳیا۔ وت تھیا کیا ہئی؟ انہاں جیڑھے جرائم پیشہ لوک ہن، انہاں لسٹاں بݨائیاں ہوئیاں ہن بھئی کیڑھے کیڑھے بندے ساکوں مارݨ والے ہن، کیڑھے کیڑھے بندے آپریشن دے وچ حصہ گھندے ہن۔ انہاں ساراں کوں انہاں مارا ہئی۔ جتنے ادارے والے ہن، جتنے پولیس والے ہن، انہاں کوں کراچی دے کرمنل لوک جیڑھے ہن، انہاں عبرت دا نشان بݨایا۔ انہاں دے حوصلے ختم تھی ڳئے ہن۔ انہاں آکھیا، یار بھائی، اساں ہݨ کے کروں بھائی؟ ساݙے اتنے دلیر افسر، جیندے وچ چوہدری اسلم دا بہت بڑا ناں ہئی، اس دے گھر دے اتے بم مارے ہانے، وت بعد وچ اس کوں ٹارگٹ کلنگ کر کے اوکوں ہی مار چھوڑا ہانے۔ پولیس والاں آکھیا، ساکوں تاں کوئی تحفظ ہے کونا اتھاں، انہیں اتھاں ہی راہوݨا ہے تے اساں ہی اتھاں ہی راہوݨا ہے، رل مل کے رہوں۔ جب تک پاکستان پیپلز پارٹی والے نہیں چاہندے، سندھ دے وچ ڈاکو راج ختم نہیں تھی سڳدا۔ اس ٹائم کراچی دے وچ ݙیکھ گھنو کتنے حالات خراب ہن، سندھ دے وچ ݙیکھ گھنو کتنے حالات خراب ہن۔ کچے دے ڈاکو ہر پاسے، 40 40، 50 50 ڈاکو روڈ دے اتے نکل آندے۔ پچھلے ݙینہاں وچ 1122 دے ہک اہلکار کوں اغوا کر گھدا نے۔ کروڑاں روپے تاوان منگدے ہن، کوئی پچھݨ والا کونی، کوئی رٹ کونی۔ کل ہک ویڈیو آئی ہے سوشل میڈیا دے اتے، دوستاں ݙٹھی ہوسی کہ ہک عورت سپیڈ نال آندی پئی ہئی، اس کوں موٹر وے پولیس روکے۔ بھئی شناختی کارڈ ݙے، اس آکھیا کونی، ڈرائیونگ لائسنس ݙے، اس آکھیا کونی۔ انہاں آکھیا چالان تھیسی، توں توں میں میں تھی ڳئی ہے۔ تے اس بڑی بدتمیزی کیتی ہے پولیس والاں نال۔ تاں ویڈیو ݙٹھی ہوسی، چڑھاوے وی کیتے نے پولیس والاں نے۔ وت ہک پولیس والا اڳوں کھڑوتا ہئی گݙی دے، اس آکھیا اڳوں ہٹ ونڄ، او نہیں ہٹا، تاں اوندے تے گݙی چڑھا ݙتس۔ یار کوئی رٹ ہے؟ اے ہک طاقتور خاتون ہئی نا، نہیں تاں اتنی جرات تاں نہیں کہ پولیس والاں دے تے گݙی چڑھا ݙیوݨا، اے کوئی عام بندے دا کم تاں نہیں۔ کے خیال ہے ہݨ پولیس والے ایندے تے ایف I R ݙیسن؟ سوشل میڈیا اے ویڈیو تاں وائرل کر ݙتی ہے، لیکن اڳاں کے تھئے کوئی پتہ نہیں۔ اتھاں ہر شے خاموش ہے۔ پولیس والے کے کرن اتھاں غریب؟ اڳوں جیڑھا طاقتور طبقہ ہے، پولیس والاں کوں اس اپݨا غلام بݨایا ہوئے، او اپݨے نوکر سمجھن انہاں کوں۔ انہاں دی کوئی غریباں the value حیثیت ہے ہی کونا۔ جان دیاں قربانیاں وی اے ݙیندے کھلوتن۔ ایوں ڈیرہ اسماعیل خان دے وچ ݙیکھ گھنو، ایکسائز والے شہید تھئے، پنج بندے شہید تھئے۔ جاناں دیاں قربانیاں ݙیندے نہیں کھڑوتے۔ تہاکوں یاد ہوسی، کجھ عرصہ پہلے کوئٹے دے وچ ہک ایم پی اے سگنل دے اتے کھڑوتے ہوئے پولیس انسپکٹر کوں، اے ایس I ہے یا سپاہی ہے، جو وی ہے، ہک سرکاری ملازم ناکے دے اتے کھڑوتا ہے، اس تکلف نہیں کیتا، گݙی روکݨ دا، اوکوں روند کے لڳ ڳیا۔ یار، کیا اے انسان نہیں پولیس والے؟ وت اساں گلہ شکوہ کریندے ہیں، یار، ساݙی پولیس ٹھیک نہیں۔ پولیس کے کرے؟ جیڑھلے پولیس والے کم کرݨ لڳدن، اے طاقتور لوگ جیڑھے پئن، اے مافیا جیڑھا پئے، انہاں کوں کم نہیں کرݨ ݙیندا۔ اتھاں پولیس والے کجھ کر سڳدن؟ کجھ وی نہیں کر سڳدے یار۔ اللہ پاک ساݙے ملک تے تے ساݙے حال تے رحم فرماوے تے اللہ پاک انہاں کوں ہدایت دا رستہ ݙیوے، ہدایت دا رستہ ݙکھاوے انہاں کوں اللہ پاک، جو اے کوئی ملک دے بارے چ وی کجھ سوچن چا۔ پولیس والے تے غریب سوچیندن، پرلے نہیں سوچݨ ݙیندے۔ عبرت دا نشان بݨا کے رکھ ݙیندن پولیس والے۔ کن تے ونڄن پولیس والے؟ ڈیوٹیاں کرن، انہاں دی غلامی کرن، عوام دی حفاظت کرن، کے کرن؟ عوام دی حفاظت وی تاں نہیں کرݨ ݙیندے نا، اے وݙیرے نہیں کرݨ ݙیندے۔ وݙیرے آہدن، صرف ساݙی غلامی کریسو تاں نوکری کریسو، ادروائز ساݙی غلامی نہ کریسو تاں کوئی نوکری کوئی۔ کوئی اللہ پاک کوئی ایہو جیہاں حکمران ݙیوے، جیڑھا اداراں دے بارے چ مخلص ہووے، جیڑھا اداراں دی رٹ قائم کرے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ نویں کہیں سٹوری دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔